تمرين. أين أسد؟ أين أسد؟ هذا أسد؟ هذا أسد؟ أم هذا أسد؟ هذا أسد. أين أرنب؟ أين أرنب؟ هذا أرنب. أين باب؟ أين باب؟ هذا باب. أين أذن؟ أين أذن؟ هذه أذن. هذه أذن. أين بطة؟ أين بطة؟ هذه بطة. ما هذا؟ باب. تاج. أرنب. هذا باب. ما هذا؟ أسد. تاج. أذن. هذه أذن. ما هذا؟ تمر. ثياب. أرنب. هذا ثياب. جزاكم الله خيرا.